Je vous laisse نبغى ترحيب الفنانين الكبار اللي جاونا. بسم الله الرحمن الرحيم وصلى الله على نبيه الكريم. معالي وزير الشباب، السادة الدبلوماسيين، السيد حاكم مقاطعة برازيل، السيد منسق مهرجان الرحل، أيها السادة والسيدات، ضيوفنا الكرام، أيها الحضور، نجتمع هذا المساء في محفل من محافل الثقافة والتراث لافتتاح مهرجان الرحل في دورته 11، والتي اخترتم لها شاطئ المحيط الأطلسي الرائع، منتهزا هذه السانحة لأرحب بضيوفنا الكرام في بلدهم الثاني موريتانيا، هنا حيث صنع الأجداد حضارة الرحل والكتب وكتبوا تاريخهم المجيد، وحيث يأوي سكان هذه البادية القارئة المتنقلة إلى ركن شديد من العلم والمعرفة والتراث. إن إحياء ثقافة الأجداد وتراث السلف الذين عانقت عتاق خيلهم ومخاطهم ومطايهم رمال الصحراء وعبق نسيمها الفواحي هي آية وبرهان صدق أفاضل الخلف. وإن إصراركم على تنظيم هذا المهرجان في موعده السنوي يشكل تجسيدا حيا لا ريب فيه لقصة الوفاء والعهد الذي كان وسط عقد خصال ومناقب أبناء هذه البلاد. وانطلاقا من هذه المسلمة، فإنه حري بنا أن نشد على أيديكم ونهنئكم على هذا المشهد النبيل وهذه المبادرة القيمة، مؤكدا لكم ولضيوفنا الكرام حرصنا على دعم مؤازرة مثل هذه المبادرة انطلاقا من مضامين الشق الثقافي والتراثي من برنامج تعهداتي الذي أطلقه فخامة رئيس الجمهورية السيد محمد الشيخ الغزواني. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Au nom des organisateurs du festival Nomade, particulièrement M. Atir et la Fédération mauritanienne des sports équestres, nous souhaitons la bienvenue et nous vous remercions d'honorer de votre présence ces rencontres annuelles entre Canadiens et Mauritaniens. Malgré l'éloignement de nos pays et le peu de contacts entre Canadiens et Mauritaniens, ils partagent beaucoup de choses ensemble. Vous avez le Grand Nord, avec son froid glacial, contre lequel l'homme doit lutter pour survivre. En nomade, vous vous déplacez en ski entre nous. Nous avons le désert saharien, avec son soleil implacable, son manque de nourriture, de pâturage et d'eau. Nous nous déplaçons dans notre vaisseau du désert, le chameau. Il est normal que quand il fait très froid, les Canadiens pensent au désert. Et vice-versa, les Mauritaniens, quand il fait très chaud, pensent au Canada. Mais ces rigueurs climatiques, malgré leurs difficultés, ont façonné le caractère et le comportement des nomades en développant la fraternité, l'hospitalité, la solidarité, la compassion et la reconnaissance de l'autre. Il est d'usage que quand deux nomades se rencontrent dans le désert, ils se saluent, se donnent du feu, se donnent de l'eau et partagent la nourriture en cas de besoin. C'est pourquoi le Canada est une terre d'accueil privilégiée pour les immigrés. Les quelques Mauritaniens qui y vivent
ne disent que du bien du Canada. Nous partageons aussi avec vous la diversité culturelle. Notre pays compte plusieurs communautés et des centaines de tribus, avec une culture, des traditions différentes, ce qui pose des problèmes de cohésion sociale. There's a cat in you, in the cocinaro. Ta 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 ta. عطار لمالكه حمد الدولة الناتي. يقدم الجائزة عتيق رئيس المهرجان مهرجان الروحة. حمد الدولة الناتي عطار لمالكه حمد الدولة الناتي الجائزة عتيق.
المهرجان مهرجان فرح، مهرجان رياضة، مهرجان سباق، مهرجان حكما أكثر، لأن تقريبا بالنسبة لي نص الناس اللي بالمهرجان أجانب، وإذا ما كنت قد نتصوره، لأنه أكثرية الناس الموجودين هنا جانب، لأنه مادة تعجبهم ومادة تحيي ثقافتهم ومادة تعطيهم تبادل وإيحاء. تبذيل رفيع إلى أقصى درجة. السفراء اللي جاوا 8 سفراء، وجاوا 4 موفدين عنهم، والحضور الحكومي كان مميز بشكل ما هو معقول، والاتحادية الموريتانية للرياضة الفروسية تنظيم غير ما هو معقول، والخيل كانت بجودة بحيث عن خلقوا عرضين كلهم موفق والناس مشاركة والشباب. مثلا ما عندي الا نقول ما هو عن ثقافة، مهرجان تعارف. ذي الصورة كنت نحلم بها عنها تتحقق في نواكشوط، عن الأجنبي يحس عنه في سعادة وأمان، وعن الأطفال جانب يلعبوا مع أطفال نواكشوط الآخرين والناس كاملة موجودين. بالتالي الحمد لله تحققت لي ذي الأمنية اللي هي، والسواح موجودين والناس كاملة في موجة فرح وتبادل ثقافي، حتى عن الفنانين يتكلموا عليه بكل دقيقة لأنهم يحسوا بروح. ذي النسخة تتميز برياضة الفروسية، رياضة بالخيل اللي يدربوا عليها أكثر، وتتميز بالفنانين الكنديين اللي جايين من المرقب واللي جاوا من كندا، وتتميز بالروح الموجوده في شباب نواكشوط شبيبته، والعطاء اللي جا والتغطيه اللي مثلا يفهم ياسر من المسائل اللي جميله الى اقصى درجه. حكما اكثر، لان تقريبا بالنسبه لي نص الناس اللي بالمهرجان اجانب، وإذا ما كنت قد نتصوره، لأنه أكثرية الناس الموجودين هنا جانب، لأنه مادة تعجبهم ومادة تحيي ثقافتهم ومادة تعطيهم تبادل وإيحاء. تبذيل رفيع إلى أقصى درجة. السفراء اللي جاوا 8 سفراء، وجاوا 4 موفدين عنهم، والحضور الحكومي كان مميز بشكل ما هو معقول، والاتحادية الموريتانية للرياضة الفروسية تنظيم غير ما هو معقول، والخيل كانت بجودة بحيث عن خلقوا عرضين كلهم موفق والناس مشاركة والشباب. مثلا ما عندي الا نقول ما هو عن الحمد لله اللي يخلق ما يقدر يعبر عنه. Donc c'est un grand plaisir d'être ici au 11e festival de Nomades à Nouakchott. C'est un festival organisé par la Fondation Jaima et l'ambassade du Canada en Mauritanie soutient cet événement, ce festival pour la 2e fois. On a fait l'année dernière aussi, et cette année on a des artistes et musiciens autochtones du Canada qui sont venus pour partager un peu de la culture canadienne autochtone avec les nomades de la Mauritanie et d'autres Mauritaniens. Donc je pense que c'est une occasion de partager la culture, mais aussi de rapprocher les gens du Canada et de la Mauritanie. Ça fait partie des relations bilatérales entre nos deux pays, et j'espère que ça va continuer. J'aimerais remercier M. Atig qui est vraiment le responsable pour ce festival. Il est vraiment un excellent ambassadeur pour la Mauritanie au Canada, et puis un excellent ambassadeur du Canada ici en Mauritanie. Merci beaucoup. شكرا للجميع.